شیخ صاحب، سوال تئی گوں مئے سوال شیں، قرآن شریف توکا مانے کہ اللہ سبحانہ وتعالی فرمائے ہپت آسمان ہپت زمین۔ تو اے بارہ ءَ چوشیں حدیثے استیں یا کہ قرآن ءِ تفسیرانی توکا، قرآن بھی تفسیر توکا بیان بوتا کہ آ کہ زمین استاں، آ زمینانی سرا مخلوق استیں، مخلوق مطلب انسان استیں دگہ۔ تو اے بارہ ءَ حدیث اور قرآن چے گوشاں؟ جی، اللہ رب العالمین بیان فرمانی، اللہ الذی خلق سبع سماوات ومن الارض مثلہن، کہ اللہ رب العالمین ءَ ہپت آسمان جوڑ کتا اور ہمے وڑا ہپت زمین ءَ۔ و بزاں ہمے وڑا کہ ہپت آسمان ءَ، ہمے پیما ہپت زمین ہم ہست۔ و ہر یک زمین ءِ سرا مخلوقات اللہ ءِ ہا۔ یعنی چونیں مخلوق ءَ ما زانت نہ کنیں۔ اے روایت امام قرطبی ءَ وتی تفسیر ءِ تہا ذکر کتا، یعنی ہر یک زمین ءِ سرا مخلوقات ہا۔ انو زمین ہپت، حدیث ءَ ہم ہستیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، ہر کسی دنیا ءَ اگاں پہ ناجائز و ظلم و زیادتی یک بچلی بزوری زمینی دگری ءَ، قیامت ءَ ہپت زمین آئی گٹا گٹوس کنگ بی۔ قیامت ءِ روچا۔ نو، اور ہم آیا دومی جست لہتے ہمے کن کہ آیا اے زمین طبق طبق آں یا کارہ کارہ آں؟ ایشی بارہ ءَ چوشیں مکملیں ثبوت نیستیں، بلے ہمے قرآن ءِ آیات کہ اللہ رب العالمین بیان فرمانی، اللہ الذی خلق سبع سماوات طباقا، اللہ رب العالمین ءَ ہپت آسمان کہ جوڑ کتا طبق طبق، یعنی یک آسمانے دومی آسمان ءِ سرا ایں، ہنچو کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام وقتے کہ معراج ءَ شو، اولی آسمان ءَ سر بو، سلام دا، ملائکہ آسمان ءِ دروازگ پچ کتاں، پدا دومی آسمان ءَ تا ہپتمی آسمان ءَ، ہر یک آسمانی ءِ درمیان ءَ مسافت 500 سال ءِ راہ ایں۔ لہتے علماء گوشی، اللہ بیان فرمانی، والارض مثلہن، کہ اللہ ءَ زمین چو آسمان ءِ وڑا ہپت کتگاں، یعنی ہمے وڑا طبق طبق ءَ۔ البتہ اے غیبی چیزے، غیبی چیز ءَ تا کہ واضحیں، صافیں بیان نہ بی، مردم خاموش بہ بی۔ مردم ایمان ہمے چیزے سرا بیاری کہ ہپت آسمان ءَ، ہپت زمین ءَ، ہنچو کہ مارا قرآن ءَ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گوشتہ۔